Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh pour communiquer en français de la cinquième année d'enseignement primaire, l'unité didactique numéro 1, l'orthographe et la dictée. Donc aujourd'hui nous avons une leçon intitulée les noms féminins en E accent E dans la page 20 et la page 21. Donc on va commencer par j'observe et je découvre. Donc Omar a travaillé avec rapidité et efficacité pendant toute la journée. يعني عمر خدم بالسرعة اللازمة والفعالية اللازمة خلال اليوم نتاعو. Ces gestes sont pleins de vivacité. Donc التصرفات نتاعو والسلوكات ديالو مملوءة بالفيفاسيتي هي الحيوية يعني والنشاط. Son travail est d'une très bonne qualité. يعني العمل نتاعو من الجودة العالية. Il est heureux car il va prendre bientôt son congé de fin d'année. Donc هو فرحان باش غياخد الكونجي نتاعو العطلة نتاعو إجازة نتاعو في نهاية السنة. Donc on va commencer par la première question. Combien y a-t-il de phrases dans ce texte? Donc la première phrase commence par Omar et se termine par la journée. باش غنعرفوا les phrases غادي نعرفوه بلو verbe. Donc هنايا عندنا un verbe. Donc هنايا لاحظوا Omar point. Ces gestes sont pleins de vivacité. Vivacité هذه la deuxième phrase. Son travail est هذه c'est une phrase simple عاوتاني كتبدا بصون كتسالب le point. Il est heureux car il va هنايا car il va prendre bientôt congé. هنايا عندنا deux verbes. هنايا هاد la phrase كنقولوا c'est une phrase complexe. Donc هنايا en général دابا عندنا quatre phrases واخا هادو deux verbes ولكن هادي c'est une phrase بحيث فيها la condition car يعني السبب car la cause. Donc هنايا combien y a-t-il de phrases? Donc il y a quatre phrases. Trois phrases simples et une phrase complexe. Je relève les noms en E accent et E accent E. Donc غادي نخرجوا الكلمات اللي فيهم E accent واللي فيهم E accent E. الحق هما خصهم يقولوا لنا les phrases les mots qui se terminent. C'est mieux, se termine باش نكونوا في la leçon. Donc هنايا les mots اللي كيتسالاو ب E accent و les mots اللي كيتسالاو ب E accent. Donc غادي نستخرجوهم في هذا لو بتي طابلو. Donc عندنا غادي نلونوهم قبل ما نستخرجوهم. Donc عندنا rapidité, عندنا l'efficacité, عندنا la journée, ثم la vivacité. هذه très واخا فيها او اكسون لكن il se termine pas. وعاوتاني فيها او اكسون grave. حنا بغينا او اكسون aigu. Donc année, congé. Donc هادو هما les mots qui se terminent par غادي نصنفوهم دابا. Donc عندنا اللي كيتسالاو ب اكسون عندنا rapidité, عندنا l'efficacité فعالية, la journée كتسالى ب E accent E, عندنا la vivacité, j'ai un vivre, عندنا la qualité, جودة, congé. واش قالوا لنا فيمينا؟ ما قالولناش فيمينا. كون قالوا لينا فيمينا ما غاديش نخرجوا كونجي, ما غاديش نستخرجوا كونجي, ولكن ما قالولناش فيمينا, قال لنا اللي كيتسالى ب او اكسون. دونك عندنا اني. دونك هادو هما لي مول اللي كاينين في هاد لو تكست. دابا لا تروازيام كيسيون, quel est le genre de chacun de ces mots. اذا هنا غادي نصنفوهم لو جونغ. فاش كنتكلموا على لو جونغ سيتادير ماسكولين فيمينا. دونك بالنسبه
rapidité féminin, féminin, efficacité, vivacité, qualité, هنا masculin. هنا la journée féminin, féminin. Donc هادو ce sont des mots féminins اللي داير عليهم F والآخرين masculin. بحيث عندنا واحد لو مو الوحيد اللي كيتسالى بهاد لو اكسون هو masculin. D'abord on passe à je manipule et je réfléchis. À partir du texte, je complète le tableau. Donc d'abord لاحظوا هنا طلبوا لنا tous les noms. هنا قالوا لنا les mots les noms féminins. يعني هادوك اللي استخرجنا قبل لحظات غادي نحيدو منهم كونجي ونصنفوهم في لو طابلو. Tout simplement. Donc on a rapidité, efficacité, vivacité, qualité. Donc les mots qui se terminent avec E accent, ils sont féminins. D'abord, une journée. وعندنا année qui se termine avec E accent E et ce sont des mots, des noms féminins. Donc on passe à la deuxième question. Je cherche d'autres noms féminins terminés par E accent et E accent E. Donc بالنسبة غنخرجوا مثلا E accent و E accent E. نخرجوا غير واحد 3 لي مو بارك. دونك بالنسبه ل الاو اكسون مثلا شنو نقدروا نستخرجوا شنو نقدروا كوم مثلا عندنا ايدي ايدي كتسالى ب او اكسون او. كاين عندنا لا ديكتي لا ماتيني او اكسون accent E. هادو بالنسبة ل E accent E. بالنسبة ل E accent capacité, fluidité, ثم volonté. Donc هادو هما les mots qui se terminent avec E accent, هادو avec E accent E. هادو جبناهم من عندنا من الراس ديالنا bien sûr. Donc هنايا عندنا je retiens les noms féminins en E s'écrivent avec E accent E. Exemple, la cheminée, la fumée, la matinée, voilà la matinée, sauf la clé. Donc هنايا هادو اللي كيتسالاو ب accent E. ما عدا clé c'est un nom féminin ولكن ما كنزيدولوش E. Qui peut aussi s'écrire clé avec F. En général, les noms féminins دابا بصفة عامة فاش كنقولوا en général ماذا يعني هذا؟ بأن هناك استثناءات. فاش كنسمع en général يعني القاعدة العامة هي هذه، ولكن هذا يعني لا يعني أنه جميع. يمكن واحد لانستون دوني تلاقاو مع شي حالة خاصة. دونك اللي كيتسالاو بالتي او اكسون ولا تي اي اكسون غالبا كتكون عندهم يعني اللي كيتسالاو بالتي هنا فاش كتكون عندنا التي ولا التي اي. بحال دابا لا كونتيتي، لا كاليتي، لا فولونتي، لا ليبرتي، لا مواتيي. اذا فاش تلقاو التي اي ولا التي قبل او اعرف بان هذيك غالبا كتكتب او اكسون، ما كنزيدوش او ديال الفيمينا. هنايا دي زيكسيبسيون يعني حالات استثنائيه. لا ديكتي واخا كاينه التي، لا جوتي، لا مونتي، لا بورتي، لا باتي. دونك كاين دي كا اكسبسيونيل. Les noms exprimant un contenu, l'assiette, la paleté. Donc هنا غادي نمشيو لاباج سويفونت. هي ما كايناش قاعده صراحه جينيرال، قاعده باش تضبط هاد الكلمات ما كايناش ان ريغل صراحه. يعني باش يعني انا ما عنديش قاعده نقدر نعطيكم نقول لكم ها الا فتح عليك الاستاذ في القسم واحد لو مو غتكتبوا ب اكسون ولا او اكسون او. انا اعتقد بان الامر سماعي. بليس انت كتخدم في الفرنسيه وكتسمع بزاف وكتكتب بزاف،
بلوس كتعرف دي مو كيتكتبوا افيك او اكسون او ودي مو كيتكتبوا ب او اكسون لا بلوبار دي كا. عندي واحد لا بتيت يعني واحد لاستيوس غادي نشوفوها باش نوصلوا ليكزرسيس دو. هي الوحيده هنايا مثلا انت في القسم هنا لا كيسيون خصنا نكتبوا او اكسون ولا او اكسون. الاستاذ فتح عليك لا بونسي. هنايا لا كنظنش يعني عندك اون ريغل اللي غادي تقدر تعرف واش تكتب او اكسون ولا او اكسون، غير فقط انه الا سبق ليك دونك هنايا غادي هنا الا سبق ليك كتعرف تكتبها وشتيها بزاف قريتيها بزاف، اذا هذه كتكتب او اكسون. لا رابيديتي نطبقوا داكشي اللي شفنا قبيله، حيت هنا التي لا رونجي او اكسون او. لا بروبروتي او اكسون نطبقوا داكشي اللي شفنا قبيله ديال التي، باش كيتكون التي غالبا بالنسبه للتي لا بلوبار ديال لي مو الكلمات ولا لي نون فيمينا كيتسالاو بالتي غالبا يعني واحد 90%. لا ترافيرسي او اكسون او. لا بوانيي او اكسون. دونك غادي نمشيو جو مي فالي. جو كومبليت افيك او اكسون ou accent E. دونك عندنا هنا ديكتي. دونك ديكتي ديجا انا مثلا عارفها حيت كتبتها لا بلوبار، كتبتها بزاف د المرات عارفها. Je n'ai pas regardé la télévision pendant toute la journée. La journée كذلك كتبناها وقريناها بزاف دونك او اكسون. Tu as mangé une grande quantité عاوتاني حيت هنا تي نكتبو او اكسون. C'est mauvais pour la santé. Donc la santé, E accent. J'utilise mon dictionnaire et j'écris le nom féminin formé à partir de chaque adjectif. هنا الفكرة اللي أنا بحال باش كيكون عندنا ان adjectif، عندنا مثلا واحد لو نون فيمينا أصله adjectif، لا بلوبار دي كا كيتسالى ب او اكسون ماشي ب او اكسون. بحال هادي بوبغ هذا سي ان ادجيكتيف، دونك هادو كاملين سو سون دي زادجيكتيف غادي يتسالى ب او اكسون، ما نزيدوش او. سالتي او اكسون. فاسيليتي او اكسون. سوليديتي كذلك او اكسون. دونك سوليديتي. فوالا سي لا فان د هاد لا سيونس. في القسم غادي يفتي عليكم الاستاذ، غادي يملي عليك، وخصك نتا تكون عندك واحد المجموعه واحد الباكاج باش تفرق بين لي نون كي سون féminins se terminent avec e accent et ceux qui se terminent avec o accent e. Voilà, c'est la fin de la séance concernant l'orthographe pour communiquer de français 5e année primaire.